धनतेरस व दिवाली की बहुत बहुत शुभकामनाएं। बम्पर छूट, भारी ऑफर। 51 वर्षों से आपकी सेवा में समर्पित शहर की सबसे पुरानी विश्वसनीय दुकान डॉली ड्रेसेस अब नई साज सज्जा के साथ नई वैरायटी, नई कंपनियों के कपड़े, men's wear, ladies wear, suiting shirting के साथ हर प्रकार के गारमेंट्स, ब्रांडेड कपड़ों में spider killer, US polo, blackberry, silk sari, Banarasi साड़ियों की 101 रेंज उपलब्ध। 5 मंजिलों का शोरूम, हर मंजिल में अलग अलग वैरायटी के कपड़े उपलब्ध। टोटल फैमिली के लिए एक छत के नीचे कपड़े उपलब्ध। बच्चों के लिए, युवाओं के लिए, महिलाओं के लिए एक से बढ़कर एक रेंज उपलब्ध है। सभी ग्राहकों के लिए 10% से लेकर 50% ऑफर भी दिया जा रहा है। अलग अलग कंपनियों के अलग अलग ऑफर हैं। इसका लाभ हर ग्राहक को मिलेगा सिर्फ और सिर्फ डॉली ड्रेसेस में। جئي جهوليلال! ڏياريء جون توهان سڀني کي لک لک واڌايون. ته خبر بلاسپور مان آهي ته پوڄ سنڌي سينٽرل پنچائت جو ديوالي ملن سماروهه هرشوالهاس سان گڏ ملهايو ويو ته ديش ڀر ۾ ديوالي اتسو وڏي ئي ڌوم ڌام سان گڏ ملهايو ويو. هن اوسر تي پوڄ سنڌي سينٽرل پنچائت دوارا به ديوالي ملن سماروهه جو آيوجن ڪيو ويو. جهوليلال منگلم تفرا بلاسپور ۾ سنڌيا ڇهين وڳي کان ڪاريڪرم شروع ٿي ڪري ساڍي ستين وڳي سماپن ٿيو. ڪاريڪرم جي شروعات ماتا لڪشمي، ڀڳوان شري گڻيش، ماتا سرسوتي، ڀڳوان جهوليلال جن جي فوٽو تي پشپارپڻ ڪري ديپ پرجولن ڪري ڪئي وئي. سينٽرل پنچائت اڌيڪش سنرڪشڪ گڻ مارگدرشڪ منڊل ۽ سمست وارڊ پنچائت اڌيڪش ساماجڪ سنسٿائن جا اڌيڪش ۽ ورشٺ ڄڻن دوارا به پشپارپڻ ڪيو ويو. هن اوسر تي سوال جواب پرتيوگتا به آيوجت ڪئي وئي جنهن ۾ صحيح جواب ڏيڻ واري کي ديوالي جو تحفو گفٽ ڏنو ويو. اڌيڪش ۽ انيه پداڌڪارين دوارا ديپاولي جون واڌايون ڏنيون ويون. سنرڪشڪ پرڪاش گالاڻي جي دوارا هڪ سندر ڀڄن ڳايو ويو. هاسيه وينگيه ڪوي ڀرت چنداني دوارا پنهنجي ڪويتا ۾ خوب سڀنين کي هسايو جنهن جو شيرشڪ هيو مال کائي ويا ڏوڙا، اسان رهجي وياسي اوڙا جا اوڙا. ته سريش سدارا دوارا ڀڳوان رامچندر جي جو هڪ ڀڳتي ڀريل ڀڄن ڳايو ويو جنهن ۾ اپسٿت ماڻهو ڀاو وڀور ٿي ويا. نانڪ رام کٽوجا جي دوارا ڀڳوان جن جو ڀڄن ڳايو ويو. رميش لالواڻي دوارا به ڪويتا پاٺ ڪيو ويو. منچ سنچالن پوڄ سنڌي سينٽرل پنچائت جا مهامنتري ڪمل بجاج ۽ آڀار ويڪت نيرج جگياسي دوارا ڪيو ويو. ڪاريڪرم جي آخر ۾ سڀئي اپسٿت سدسين ۽ يووا ونگ، مهيلا ونگ زوردار آتشبازي ڪئي ۽ تتپشچات سولپاهار جي به ويوسٿا ڪئي وئي. اڄ جي هن پوري ڪاريڪرم ۾ سماج جا اڌيڪش ۽ ورشٺ ڄڻا اپسٿت هيا. جنهن ۾ پرمک آهن پوڄ سنڌي سينٽرل پنچائت جا سنرڪشڪ پرڪاش گوالاني، ڊي ڊي آهوجا، ارجن تيرٿاني، اڌيڪش پي اين بجاج، ڪاريڪاري اڌيڪش ڌنراج آهوجا، مهامنتري ڪمل بجاج، ڪوشاڌيڪش دليپ بهراني، وارڊ پنچائت جا اڌيڪش سريش سدارا، شيام هرياني، موهن موٽواني، جگديش جگياسي، ستيش لال، گوپي ٺارواني، هريش ڀاڳواني، ستيش ٽهلياڻي، مهيش بمناني، رامچند ناگواني، منوهر لال چمناني، يووا ونگ جا اڌيڪش اڀيشيڪ وڌاني، مهامنتري نيرج جگياسي ۽ سماج جا ورشٺ ڄڻا ڊاڪٽر رميش ڪلواني، ڊاڪٽر اوم ماکيجا، اميش ڀاوناني، نندلال پوري، موهن چندواني، جگديش سنتاني، خيراج بترا، گوورڌن موٽواني، گووند دوسيجا، وجي دوسيجا، گوالو پهوجا، راجيش ماکيجا، ونود ميگهاني، جگديش هردواني، نانڪ ناگديو، نريندر ناگديو، مهيلا ونگ مان چندا ٺاڪر، ڪاجل بهراني سهت وڏي سنکيا ۾ انيه ماڻهن به پنهنجي اپسٿتي اتي درج ڪرائي ته ڪاريڪرم جي ويوسٿا ٺاهڻ ۾ جگديش سنتاني، گوورڌن موٽواني ۽ سريش سدارا جو وشيش يوگدان رهيو. خبر وڻي آهي ته لائيڪ ڪيو شيئر ڪيو اسان جي چينل سان جڙيل هجو اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو جئي جهوليلال.